اے ریڈیو زرگوات ایں۔ دوستیں زلفی جان، مدام وش و سلامت بات ئے۔ زیکیں روچا من و تو یک سرحال ءِ سرا گپ و تران کنگا اتوں۔ گپ و تران ءَ پد بلوچی زبان ءِ بابت ءَ منی جیڑہ ہلاس نہ بوتنت، بلکیں بازیں جست ودی بوتنت۔ من یک رندے پدا گوں وتا دیم پہ دیم بوتوں، جستانی پسو وتی جندا چہ گرگ ءِ بندات کت، بلے من وتا پسو دات نہ کت۔ زلفی جان، من تئی ءَ نزاناں، بلے وتی ءَ گوشاں کہ وہدے من کسان اتاں، مئے اولی وانگجاہ مئے لوگ ات کہ ما اودا بازیں چیز در برت۔ مات ءَ یا لوگ ءِ مردماں ہر چیز کہ گوشاں کت، آ ما یک یکا سکگا لگتاں۔ و مئے دومی جاہ مئے چاگرد ات کہ اودا ما بازیں چیز سکین زورگا اتاں۔ چاگرد ءِ مہلوک ءِ زبان ءَ چہ بازیں لبز انچیں منی گوشاں کپت کہ پدا ما سرپد بوتاں کہ اے لبز دژمان گوشگ بنت۔ گڑا مارا گسا چہ ہمے گپ گوشگ بوت کہ اے گپاں کارمرز مہ کنیت۔ گڑا ما اے گپ کارمرز نہ کتنت، بلے مئے گوشاں الم کپتاں۔ گڑا ما سرپد بوتاں کہ اے گپ وجود دارنت۔ چاہے اے گپ گوشدارگ بہ بنت یا مہ بنت، بلے وڑے نہ وڑے ءَ انچش گوشئے وہدے لوٹ ءِ حساب ءَ الم کارمرز بنت۔ گڑا من دیست کہ برے برے ما جذباتی بوتاں، گڑا مئے زبان ءِ سرا آ لبز وت سرا آیاں بوتنت، پرچا کہ لبز وجود دارگا اتاں۔ گس پہ ما یک بلاہیں وانگجاہے ات کہ ما اودا چہ بازیں چیزے در برت۔ ہر چیز کہ منی چماں دیست، آئی ءِ نام منا چہ گسا دست کپت۔ من انوں عمری یک مزنیں سپرے کتا دیما اتکگوں و نوں من سرپد بیں کہ ہمے لبزاں چہ بازیں لبز من دلا برتگ۔ نوں من برنجارا چاول گوشیں، نوں مئے زبان ءِ سرا بازیں لبز مان رتکگاں۔ ترا باور کنت، من کدی کدی وت پشومان بیں کہ چوشیں پرچا انت؟ تو چی گوشئے؟ اے وڑ پرچا انت؟ منی سیمی وانگجاہ اسکول ات کہ اودا من کتابی سبق سکگا شتاں۔ من کتاب وانگ ءِ ہیل اسکول ءَ چہ زرت۔ گس و چاگرد ءَ بلوچی ءَ گپ و تران ات۔ وہدے کہ من اسکول ءَ اتکاں، گڑا مئے دراہ کتاب اردو ءِ توکا اتاں۔ آ سائنسی کتاب بہ بنت، اسلامی کتاب بہ بنت، آ حسابی کتاب بہ بنت، دراہ اردو ءَ اتاں۔ بلے من ہچبر استاد ءَ را اے جست نہ کت کہ مارا وتی زبان ءَ وانینگ پرچا نہ بیت۔ وہدے کہ من کتاب ءِ ہمے سبقاں وانگ ءَ اتاں، گڑا من سبق ءَ چہ زیات اردو ءَ ہیل کنگ ءِ کوشست کت کہ اول سرا من سرپد بباں کہ اے زبان چی؟ تا وہدے من زبان ءَ سرپد مہ باں، گڑا من سبق ءَ ہم سرپد نہ باں۔ او اے عجبیں ہبرے ات کہ ما کلاس ءِ نودربر، استاد دراہ بلوچ اتاں، بلے مئے کتاب اردو ءِ توکا اتاں۔ باز برا بزگیں استاداں ہم سک باز ردی کت۔ وہدے کہ من بازیں لبزانی مانا جست کت، گڑا استاد کہ وت نزانت، مارا گوشت، ویل بکنیت۔ بلے من ہچ بر استاد ءَ جست نہ کت کہ مئے کتاب پرچا اردو ءِ توکا انت۔ بلے انوں من مارتگ کہ اگاں مئے وانگجاہاں بلوچی زبان ءَ وانگ بوتیں، گڑا من وتی نبشتانک کہ اردو ءَ نبشتہ کناں، الم ءَ بلوچی ءَ کت اتاں۔ من سرپد نہ آں کہ تئی اڑ و جنجال چی بوتگ کہ تو بلوچی زبان ءِ توکا نبیسگ بندات نہ کتا، اردو ءِ نیمگا اتکئے۔ بیگاہانی ٹیمبا وہدے کہ ما مسیتا شتاں، گڑا اودا مارا عربی سکین دئیگ بوت کہ من عربی ءَ را چو اردو ءِ پیما ہجی کت و ونت۔ وہدے من قرآن دربرت، یعنی کہ ہتم دات، گڑا من گس ءِ مردماں حیرات کت کہ من قرآن دربرتا، بلے ترا یک گپے باور کنت کہ من تنی وہدی قرآن ءِ یک سترے ہم مانا نزاناں۔ من ہرچی کہ وانگا اتاں، ہچ سرپد نہ بوتاں کہ من چی وانگا آں۔ و ترا گپے باور کنت، منی مات ءَ مرچی ءَ تاں سدانی حساب ءَ قرآن ونتہ، بلے تنی وہدی جستے بکن، مانا ءَ سرپد نہ بی۔ تو چی گوشے کہ اگاں بلوچ ٹرانسلیٹراں ہمے قرآن بلوچی ءَ ٹرانسلیٹ بکتیں، گڑا چنچو مردماں عربی ءِ جاہ ءَ وتی زبان کارمرز کت ات؟ گوشگ انچوش بیت کہ گوستگیں وہد ءَ اسکول ءِ نصاب ءِ توکا بلوچی ہم گون بوتہ، بلے منا ایشی باروا ہاسیں سرپدی نیست۔ اگاں تو مارا سرپدی دات کت کنئے، و پدا اے نصاب ءِ توکا چہ کشگ پرچا بوتہ؟ اے ہم جست ءُ پسو ءَ منا تنی وہدی نہ رست۔ زلفی جان، من کدی کدی وت جیڑاں کہ چوش نہ انت کہ من بلوچی زبان ءَ وت نقص دئیگا آں کہ من وتی ماتی زبان یلہ کت ءُ دری زبان ءَ نبیسگا آں۔ انچوش کہ بازیں مردم گوشاں کہ مئے دری زبان ءَ نبیسگ پہ بلوچی زبان ءَ تاوان انت کہ مئے دری زبان ءَ نبیسگ ءَ چہ نودربر ہم سکین زورگ ءَ انت۔ تو چی گوشے اے بابت ءَ؟ بلے ترا گپے باور کنت کہ وہدے من بلوچی ءَ نبشتہ کنگ بندات کنیں، گڑا منی کرا بازیں لبز گار بنت۔ وہدے من لبزانی شوہازگ ءَ لگیں، گڑا ہما ہیال منی ذہن ءِ توکا بوتگ آ گار بنت۔ بیا کہ اے جیڑہ تئی گوما ہم ہستیں یا من ایوکا ہمے جنجالانی آماچ اوں۔ منا آ وہد یات انت کہ مئے گورا ایوکا یک ماہتاکے اتک کہ آ ماہتاک اردو ءِ توکا ات۔ من ہما ونت ءُ اردو ہیل کت ءُ دومی ہیلکاری منی چہ ریڈیو ءَ رست کہ اسٹیشن زیات اردو ءِ توکا اتاں۔ آ ریڈیو پاکستان بہ بیت، بی بی سی بہ بیت یا انڈیا ءِ ہما چینل کہ آہاں چہ سوت شنگ ءُ تالان بوتاں، من گوش داشت۔ بلوچی اسٹیشن ایوکا کوئٹہ اسٹیشن ات۔ یک وہدے انچیں آت کہ آ اسٹیشن ہم بند بوت، ما چہ بلوچی ءَ زبہر بوتاں۔ بلے آئی بند بوگ ءِ ہلاف ءَ یک ہم سیاسی گلے ءَ زہرشانی نہ کت، یا بلکیں آہانی نیمگ ءَ گپے دیم ءَ آتک ءُ من سرپد نہ بوتگوں، اے دگہ ہبرے بوت کنت۔ اگاں ترا اے بابت ءَ سرپدی ہست، تو منا سرپدی دات کت کنئے۔ من مدام بے سرپدیں مردمے آں۔ منا کرکٹ ءَ گوں ہم نزیکی سک زیات بوتہ۔ من کرکٹ ءَ لیب کتہ۔ کرکٹ ءَ گوں نزیکی منا کرکٹ میگزین ءِ وانگ ہم پرمات۔ وہدے من کرکٹ میگزین لوٹائینت، گڑا آ میگزین ہم اردو ءِ توکا اتاں۔ جست پد باز کت کہ منا لیب ءُ گوازیانی میگزین بلوچی ءِ توکا دست بکپیت۔ بلے باور کنے منا ہچ پیما میگزین ءُ کتاب لیب ءُ گوازیانی بابت ءَ دست نہ کپت کہ من بلوچی ءَ وانگ ہیل بکپاں۔ پدا وہدے کہ ما گراؤنڈ ءِ سرا کار کنگ بندات کت، احوالکاری ءِ پڑا اتکاں، گڑا ادا من ہم دیست کہ احوالکاری ءِ پڑا بلوچی ءَ چشیں روتاکے ہم نیست کہ پرائی ہاترا مردم رپورٹنگ بکنت۔ باز وہدا رند سرپد بوتاں کہ یک روتاکے است نوائے وطن ءِ نام ءَ، لہتیں وہدا رند آ ہم مارکیٹ ءَ چہ گار بوت۔ مرچیگیں روچ ءَ وہدے من ہیال کاریں، گڑا من سرپد بیں کہ بلوچی زبان پشتا روان انت۔ منی دل لوٹیت کہ بلوچی زبان ءِ توکا نبشتہ بکنیں، بلے منی بلوچی انچوش نزور انت کہ نبشتہ کنگ ءِ توکا منی اتکگیں ہیال گار ءُ بیگواہ بنت ءُ من نبشتہ کت نہ کنیں۔ من وتی دل ءَ جیڑاں کہ ایشی ذمہ وار کئے انت؟ من اوں یا منی چاگرد انت، سیاسی گل اوں، اسکول اوں کہ اودا ماتی زبان وانینگ نہ بیت، ریاست انت یا ایش ہم نہ انت؟ من اے بابت ءَ سک جیڑگ ءَ آں۔ باریں تو اے بابت ءَ چے جیڑتگ؟ تو مارا کمو سرپدی دات کت کن ئے۔ من تئی نمدی ءِ ودار آں۔ شما سلامت بات ئے، کلمی جہد شمئے برجاہ بات۔ تئی دوزواہ شبیر رخشانی۔